بلوچ کلچر چی اے، بلوچ دود چی آ، بلوچ جدیدیں دود چی آ، بلوچ کوہنیں دود چی آ، اے چیز کہ است انت سرپد بیگ سک باز المی انت۔ و اے تاریخ ءِ یک مزنیں بہرے، کلچر، اینتھروپولوجی، ہسٹری، ایشی ءَ کہ است انت، ایشی کہ کلچرل اینتھروپولوجی بھی اتکا کہ مزاجانی سرا چیز زانگ بنتے کہ مزاج چی آ، مزاجانی سرپد بیگ سک باز المی انت۔ بلوچ کلچر ءِ سرا گپ جنگ ءِ واستہ اے ہم المی انت کہ بلوچ جغرافیہ یک تئی استیں ذہن ءِ توکا نقش بہ بیت۔ جغرافیہ ہمیشہ دو وڑیں جغرافیہ انت۔ یکے ایش کہ انتظامیہ جغرافیہ، انتظامی جغرافیہ کہ تو ہما سیٹ ءِ توکا نشتگ ئے۔ دومی ایش کہ تئی ہسٹوریکل جغرافیہ، آ ہسٹوریکل جغرافیہ توکا تو نشتگ ئے۔ ہسٹوریکل جغرافیہ ہما ایں کہ تئی مشترکہ ہسٹوریکل جغرافیہ توکا تئی یک مشترکہ کلچر ایں، یک مشترکہ درستانی یک ہواریں یک دودے است، دود و ربیدگے است۔ مطلب ایش انت کہ کراچی ءَ جاہمنندیں بلوچ یا ڈیرہ غازی خان ءَ جاہمنندیں بلوچ یا دریائے ہلمند ءِ کش ءَ جاہمنندیں بلوچ یا سیستان و بلوچستان ءِ کش ءُ بر ءَ نندوکیں بلوچ، آئی ءِ دود و اے درستانی دود کہ استیں یک وڑا، یک دگرے گورا ہمدپ انت، یک دگرے گونا ڈیک ورنت۔ بزاں کہ مرچی مروچی ہم بلوچ ءِ گورا یک ردی یے بہ بیت یا بلوچ ایشی کہ وتی کوڈ اینڈ کنڈکٹس ءَ چہ در بہ یک کارے بہ کنت، گڑا ایشی کہ آئی ءَ اے شگان جنگ بیت کہ تو بلوچی کارے نہ کو یا تو وترا بلوچ ثابت نہ کو۔ تو بلوچ بیگ چی یے؟ بلوچ بیگ ءِ واستہ ہما 12، 14 کوڈ کہ است انت، آیانی کہ است انت سرا الگ لازمی انت۔ دنیاداری باز انت، مردم وتی معاشی معاملاتاں دیما بنت، دنیا ءِ گونا دیما روت، ایدگہ کلچرانی گونا دیما روت، بلے وہدے کہ وتی جاگہ کہ کیت انت، آودا آئی ءَ وتی کوڈ اینڈ کنڈکٹسانی ہیالداری کنگ کپیت۔ کوڈسانی مطلب ایشی کہ بلوچی کوڈ چی ایں؟ بلوچی کوڈ ایشی میار جلی ایں، بلوچی کوڈ ایشی کہ شگان بھی بلوچی کوڈ توکا استیں۔ بیر ہم بلوچی کوڈ توکا استیں۔ بلوچ چاگرد توکا نشتگ ات، مردمے جنگ بوت تو بیر نہ گت، تو ایشی کہ اودا تو لگور کنسیڈر کنگ بئے نا۔ تو ایشی کہ اے لازمی چیز است۔ اشر کہ است بلوچی تئی کوڈانی توکا ہوارے، میڑ کہ است کوڈانی توکا ہوارے۔ اگر تو یک میڑے زرت، کسی گسا شتے، کسی لوگا پترتے، اودا ایشی کہ آ پدا ترا چہ بیر نہ گرے، ایشی کوڈانی خلاف ورزی ہے۔ نہ، شگان آئی سرا کئیت۔ تو شگان مدام بلوچ ءَ تورینی، بلے ایشی کہ اگاں یک مردمے بلوچی کوڈ اینڈ کنڈکٹساں چہ واقف مہ بیت، فرض بکن یک مہمانداری، مہمانداری ہم تئی کوڈانی توکا شامل ہے۔ تو یک جاگے رہے، ترا اودا مردم دست مہ گریت یا تئی دیما در بئیت، آ شیشے مہمانداری نہ کو، آ تئی چی کہ کمپلین کاں یا تئی شکایت تا کاں، آئی ایشی کہ شو ٹوک جتی۔ یا ایشی کہ آئی شگانی جت کہ ایسے شما گورا مہمانداری نیست، شما مردم دست نہ گرتا۔ تو ایشی کہ اے لازمی جز استنت، ایشان ضروری ہے۔ بلے ایشی کہ دنیا تیوگے دنیا کہ استیں وتی کلچر فالو کنگے۔ اے گپا وتی ذہنا چی ما درو ذہنا بکشیں کہ جدیدیں دنیا توکا کلچر فالو کنگ نہ بیگے۔ جدیدیں دنیا توکا جو سے کلچر جو سے بدل بوتا، کلچر بدل نہ بوتا، یک امپیریل کلچر مئے تئی سرا پیداک ہے۔ مثلاً امریکن کلچر، امریکن کلچر تئی سرا چطور پیداک ہے؟ آ تئی مردما با وتی گورا وانینی، خرچ کاں، زر خرچ کاں، تئی سرا محنت کنتے، ترا وتی دیما انٹروڈیوس کن کہ امریکن سوسائٹی ایشے۔ ترا ہمے وڑا جرمن کہ بارتے، یا ایشی کہ یورپ شنگن ویزا توکا ترا باتے، ڈاڈ توکا ترا باتے، اسکالرشپ دنیا توکا پمشکا دئیگ بیگیاں، مہذب دنیا توکا پمشکا اسکالرشپ دئیگ بی، ہما سرپدیں مردمانا ٹیسٹ، آئیا ریٹن، اورل، آ ٹیسٹاں چہ گوازینی، آئی پیوریفائیڈ کاں چاری کہ اے مردمی پیوریفائیڈ 100 مردم توکا 10 مردمی میں پیوریفیکیشن ءَ کشتگ انت کہ اے ہما مردم انت کہ دومی کلچر ءَ، دومی علم ءَ، دومی زانت ءَ، دومی سیولائزیشن ءَ سرپد بوت کن انت۔ ایشاں منی گورا بیار، ایشاں کہ وتی گورا کاریت، آ ایشانا پدا وتارا انٹروڈیوس کنائینی کہ منی کلچر جستیں چی اے، تو منی کلچر ءَ پیسرا بچار، امریکن کلچر ءَ تو بچار، تو جرمن کلچر ءَ پیسرا بزان۔ ما پدا ترا وانینیں، ما ترا ہائیڈیگر ءَ وانینیں، ما ترا جستیں روسو ءَ وانینیں، ما ترا دگہ بلائیں بلائیں کلانیں مردم ہستیں، آیاں ما شمارا وانینیں کہ آ مئے کلچر ءَ چہ ہی در اتکا شتگاں، آیانی علوم مئے گورا دیما اتکگاں۔ تو اے وڑا جستیں مرچی ایشیں کہ آرٹیفیشل انٹیلیجنس اتکا، آرٹیفیشل انٹیلیجنس بھی منی تئی جوڑ کتگیں انفارمیشن بنیاد ءَ ہی ترا کلیکٹ کن، انفارمیشن ترا دنتے۔ تو ایشی کہ کلچر ءِ کہ استیں وائلیشن، ہمیشہ کلچر ءَ چہ تو کہ وائلیٹ کنے، تو وتی کلچر ءَ چہ وائلیٹ کنے یا کلچر ءَ چہ دم برے، ایگزاسٹ بئے، آئی ءَ چہ در کائے، آئی ءَ سرپد کہ نہ بئے، تو ایشی بالکل عجیب و غریبیں چیزے، عجیب و غریبیں چیزے، پمیشکا کہ آ صحیح شر ڈیفائن کنگ نہ بوتا۔ تو ایشی کہ سوسائٹی، ہر سوسائٹی بیلنس کنگ ءِ واسطہ آئی ءِ صداں سال ءِ کلچر کہ استیں آ شتا، ہزاراں سال ءَ پدا سیولائزیشن ءِ صورت آئی ءَ اختیار آئی ءَ کتا۔ انچو ایشی کہ آرٹیفیکٹس آنی توکا میجر ما اے چیزاں گندے، مطلب تئی ویلیوز آں، تئی بلیفز آں، تئی لینگویج ایں، تئی کسٹم آں۔ نی ایشی کہ ما ایز اے وکیل کہ ہستیں، ما اودا کریں وکالت یا ایشی کہ ایڈوکیسی دنیا ءِ توکا ہمینچو لاز کہ ہستن، آ کسٹمری لاز آں، آئی کلچر ءَ چہ، آئی سوسائٹی چہ درتکگیں لاز آں، آ اتکگا مرچی دنیا ءِ توکا فالو کنگ بئیگ ءَ نا۔ بچار مرچی یک مئی گورا ایشیں کہ کسے کشگ بہ بیت، مئے گورا کسے کہ کشگ بہ بی، یا ایشی کہ اے خطہ ءِ توکا یا عرب کلچر ءِ توکا یا بلوچ کلچر ءِ توکا کشگ بہ بی، یکے و ایشی کہ مردماں یلا دے، معاف بکن۔ دومی و ایشی کہ برو بیرا بگری۔ سیمی و ایشی کہ آئی ءِ ہون بہا ءَ بزور۔ بلے اے وڑیں چیز جو سے ویسٹ ءِ توکا ترا گندگا نہ۔ ویسٹ ءِ توکا دگہ لاز، آئی ءِ وتی روایت، آئی ءِ وتی کلچر ءِ، آئی ءِ روایت ءَ 200 سال چونکہ سب کانٹیننٹ ءِ سرا رول کتا، آئی ءِ روایت اور کلچر ءَ انچو تئی توکا پینیٹریٹ کتا، آئی ءَ اتکا وتی لاز متعارف کنائینتگاں۔ آئی گورا اے لا ءِ اہمیت نہ انگلش لا ءِ توکا، اشی اے مردم ءِ بدل ءَ چون مردم ءَ بجا؟ آئی ءَ پروسیڈ بکن، آئی ءَ بیل لین کہ آ چطور آئی ءَ جتا، پرچہ جتا، آئی ءِ انٹینشن بوتا نہ بوتا۔ ٹھیک ہے نا؟ تو ایشی کہ مئے گورا اگر ما اے بچاریں، فرض بکن یک گونڈیں روڈ ایکسیڈنٹے بوتگا، پورے دنیا ءَ کریٹیسائز کتگا کہ چے بیگے، میڈیا بلائیں ہائپے کریٹ کتگا، بلے آ گوشگیں، آ ودن اے لا آئی جستے، آئی وکیل گپا جنگے۔ آ گوشیں کہ یک مردمے روڈا درتکا، گاڑی گونے، اگر چرسی کشتا یا ایشی کہ افیانی وارتا یا دگہ چیزی وارتا، مینٹلی جستے نارمل نہ، بلے آ درتکا انٹینشنلی اے ذہن ءَ ایر نہ کتا کہ من اے مردم کشگی ایں یا اے موٹر سائیکل والا منا لغت دئیگی ایں، آ کار گاڑی والا منا جستے ٹوکرے جنگی ایں، آئی اے انٹینشن نہ بوتا، بس روڈ ایکسیڈنٹ اے بوت کا، ایشی بیچارے روڈ گونڈ بوتا، بوت کا فٹ پاتھ نہ بیتا، بوت کا تئی جستے ایڈمنسٹریشن سسٹم ہمے کا ویک ایں، موٹر سائیکل بائیک واسطہ الگ سیپریٹ جستے لائن نہ کشتگی۔ تو ایشی کہ آ ہما لا ءِ بنیادا ایشی کہ آئی ءَ ریلیف ملتا، بلے ایشی کہ دومی لاز ءِ نیمگا کہ کائے ایشی ہر چوڑا یا وے کشگ بہ بی، کشگ ءِ بدلا کشگ بہ بی، یا کشگ ءِ بدلا زر دیگ بہ بی، یا کشگ ءِ مطلب معاف بکن۔ ٹھیک ہے؟ نی اے وڑا جو کسٹمری لاز کہ ہستن، انچو بلوچ کلچر ءِ توکا، بلوچ سوسائٹی ءِ توکا پدا ایشی کہ کشگ ءَ پدا وتی اگر ان انٹینشنلی مردمے جنگ بوت، کشگ بوت، مردم آئی لوگ ءَ میڑ با یا مردم آئی لوگ ءَ پتری، لوگ ءَ کہ پترت اشی نی ما وتی لوگ ءِ توکا مردماں نہ جناں کہ بلوچ کوڈ اینڈ کنڈکٹس آنی وائلیشن ءَ بیت۔ تو اے وڑا ہر جاگہ کہ استے دنیا، مرچی بھی ہم دنیا لا، قانون کہ الگ انت، مرچی انٹرنیشنل قانون بھی الگ انت، اے پورے دنیا ءِ توکا اے لاز آں۔ ما میگنا کارٹا ءَ چاریں، I think 1200 چیزی ءَ، 1215 میگنا کارٹا کہ کہتے ہیں، میگنا کارٹا ہمیشہ کہ بابا شما ہمروچ وت ما وتا جنگ ہے، کدی تو منی گسا پترے، کدی آ آئی واڑے توکا پتری، تو منی وائلیشن ءَ کنے، منی میتگا کائے پترے، شما وہ مارا تنگ کتا۔ اشانی کنگا نا، اشانی سرپدیں مردمانا نشتہ ءُ فیصلہ کتا کہ مرچیگا چہ رند ما یک دگرے میتگا نہ پترے، ما یک دگرے ٹیریٹری وائلیٹ نہ کنے، ما یک دگرے احتراما کنے۔ تو ہمے آئی لاز کہ است انت، آئی سوسائٹی توکا، آئی کلچر ءَ اے پرماتا کہ یک نوکیں لائر ان ریٹن صورت آئی ءَ بیارتیں دیما، آئی ءَ ببارتیں۔ تو اگر ما ایشی کہ مئے گورا وہ بلاہیں مسئلہ ایشی نا کہ مئے گورا اگر بلوچ کلچر اگر تحقیق کنگ بوتے، و ہما چیز کہ مئے گورا جوڑ کنگ بوتگا، مطلب مئے گورا آرکیالوجیکل سائٹس ہستاں، مئے گورا، و مئے گورا کرنٹلی ہما چیز کہ مئے گورا فالو اپ کنگ بیگیں کلچرل صورتا آ دگراں، بلے آرکیالوجیکل سائٹس ہم وریں وزٹ کنیں، مطلب ما شاہی تمپا وزٹ کنیں، ما سردشت ءِ دمگ ءَ اودا وزٹ کنیں، یا ما ملیر ءِ چوکنڈی ءَ نا وزٹ کنیں، پورے لسبیلہ ءِ بیلٹ ءَ چہ بگر داں پسنی تک ما چوکنڈی انگا وزٹ کنیں، یا اشی ءَ ابید اش انت کہ ما بلوچستان ءِ ما کاریز سسٹم ءَ وہدے کہ وزٹ کنیں، ما اودا آپ ءِ بار کنگ ءِ سسٹم ءَ، آپ چطور دئیگ بیت، تسو، نیم تسو، اے چطور دئیگ بی، او سیر سانگا سور چطور دئیگ بی، اے درو وتی کلچر ءِ پارٹ اینڈ پارسل آں۔ تو ڈیوائیڈ کتگا اور آئی توکا ایشی کہ تئی آبجیکٹس چی انت، تو وتی آبجیکٹس آئی توکا تئی چیز سمبلائز انت، تئی ٹیکنالوجی آئی توکا جو سے پیش دارگ بیگے، مطلب ٹیکنالوجی اور اگر کاریز سسٹم آپ بچارے آئی توکا ٹیکنالوجی الما پیش دارگ بی، بلے ایشی کہ آئی یک وتی کلچر ءِ بنیاد ءِ توکا آرتا۔ ایشی ءَ ایش کہ لوکل وزڈم آئی چکا اسٹرانگ ہے۔ آئی لوکل وزڈم آئی ایشی، آ لوکل وزڈم آئی سما است کہ روچ کجا نیمگا چی در کئیت، زمستان ءِ گوات کجام نیمگا چی شروع بیت، یک موسم ءَ دگہ موسم ءَ چی چطور موسم ءَ دومیگا یک دگرا دومی ءَ سندیت، اے درائیں کہ استن، اے آئی لوکل وزڈم ءَ چہ آئی ءَ ڈرائیو کتگاں، آ اتکا ٹیکنالوجی ءِ صورت ءَ۔ بلے چونکہ ٹیکنالوجی حوالہ ءَ ما چونکہ آ وڑا دیما شت نہ بوتگیں، مئے پدمنتگی بگوش، مئے دگرانی زیر دستی بگوش، اے وڑیں پدمنتگی اش انت کہ تئی کوانیں چیزے است، کوانیں جاگہے ءَ پش کپیت، آ دیما نہ روت۔ آئی دیما روگ ءِ واسطہ ضروری انت کہ تو یک سفرے طے بکنے، تو دیما درائے بروئے۔ من یک سنگتے، من مدام اے گپا شیئر کناں، آ وہدے کہ فل برائٹ اسکالرشپ ءَ اشی ما شتگاں، گڑا اسلام آباد ءَ منا امریکن جنینے، آئی من انٹرویو گتا، امریکن جنینے نشتگا، تو دگہ منا ہچ مگوش، تو صرف منا یک گپی جواب بدے، اے شمئے بلوچانی جو دوچ ایں، اے یک کلرفل ایں پرچا؟ من ترا اشی ءَ من کمو ایکسپلین کناں، چونکہ شمئے ملک اشکاوگیں ملکے، اشکے کوہ آں، اشکے دمکے، ریگستان ایں، اور باز کم بی، اشکاوگے، اودا ما درچک نہ گندے، دار نہ گندے، ٹھیک ہے، صرف نخلستان جاگے جاگے ترا گندا کئیت۔ اے ڈریس توکا یک کلرفل چی ہستے؟ اے تو دگہ پنجاب ڈریس توکا زیادہ کلرفل بی بی، سینٹرل ایشیا زیادہ کلرفل، بلوچ ڈریس پرچا کلرفل، ایشی جواب بدے۔ گڑا سنگت گوشی کہ ما، مطلب، ما کوشش کتا ما آئی ءَ ایکسپلین بکنا یا آئی ءَ اشن کہ ما سیٹسفائی بکنا۔ گڑا آئی ءَ پدا منا وت جواب داتا، آئی ءَ اشتا کہ بلوچستان کہ ہستے، آ مے بی 2000 یا 3000 ایئر بیفور، آئی چہ پیسر اے ہمکا لش گرین ایریا بوتا، اے ہمکا کلرفل ریجن بوتا کہ آئی اے ریجنا، آئی اے مردما آ وتی ہمے آرٹ، ہمے چمے دیستگیں چیز وتی آرٹ ءِ صورت ءَ آرتا، دیما برتا۔ آئی ءَ اشی کیلیگرافی ءِ صورت ءَ دیما برتا، آئی ءَ اشی کہ ڈریسنگ ءِ صورت ءَ آئی ءَ دیما برتا۔ تو اشی کہ کجام بھی چیز اشی کہ بے سبب نہ ایں۔ اگر مئے ڈریس ایک کلرفل ایں، آئی ءِ پشتا بھی صداں سال ءِ یک کلچرے ہستے، یک ہما کہ یاداشتے کہ ہستے، یک میموری کہ ہستے، آ دماغ ءِ توکا، میموری ءِ توکا تو یکو ریپیٹ کنگ ءَ۔ ہما زالبول ءَ، ہما مات ءَ یا ہما بلک ءَ جست بکن چی یے؟ ہما سرگوپ ءَ جست بکن کہ چی یے؟ تو بانور ءَ چو سمبھینگ ءَ چی یے؟ ٹھیک ہے نا؟ آ ترا ڈیفائن کت نہ کن، چونکہ آئی گورا علم نیست۔ انچو یک شاعرے کہ تئی دل ءِ پہاراں یا تئی دل ءِ درداں یا تئی فراق و دوری ءَ یا تئی زہیرنالی ءَ گڑا تو ڈیفائن کت نہ کنے، آ کہتے ڈیفائن کنتی تو چاپ جنش، واہ واہ، منی دل ءِ گپ تو جا۔ ہمے وڑا اشی کہ آ کہ بانورا کہ سمبھائینیت، آ جنین کہ نشتہ دوچگرے کہ دوچ ءَ دوچیت، آ یہ ڈیفائن کت نہ کنگے، آ چونکہ ان پریکٹیکل، ان پریکٹس آ یک بیان پیدا کہ آ یہ نہ کن، بلے اشی کہ اشی مطلب ہے کہ ہزاراں سال چہ آ اشی خطہ ءَ آئی دمگے بہر ایں اور بلوچستان کہ ہستیں یا ہما خطہ کہ بلوچ نشتہ، آ ہسٹوریکلی، آ کلچرلی باز رچ دمگے۔ آئی کلچر کہ ہستیں، مطلب تو شار روغانا برو یا تو آواران تمپ دلمرادا تو برو، مطلب اے زن چیے؟ اے تئی آرٹ ایں، تو چطور آ بنائینتا؟ تو فزکس صورتا چطور آرتا؟ آ تو گنبد چطور بنائینگ سکتا کہ تئی گورا سیمنٹ نہ بوتا، سریا نہ بوتا، بلے تو پدا بھی گنبد بنائینگ جوڑ کتا کہ تئی گورا فزکس ایک علم وہ بیتا نا کہ کجام سنگا چطور ہوار بکنے کہ آ جوڑ بیتے۔ پریس کلب، کراچی پریس کلب جو بلڈنگ ہے، آ برٹش دور ءَ بنتا اور آ دور ءَ بھی گیشتریں کہ استیں مستری کہ بیتگاں، کار کنوکیں مردم بیتگاں، مطلب اے دمگے بیتگاں یا انڈین ایریا مردم بیتگاں، تو انی کو ضرورت کہ بیتا، دائم ما شمارا سالی ءَ رند ملاقات کرے، دائم بھائی۔ نوشی کہ آئی ءَ اے چیز، ادا کہ اے کہ بوتگا، گڑا اے بلڈنگ کہ استیں، آئی ءَ پلر نیست، اے صرف چھت مان کنگ بوتا۔ نی ہمے مردمانا اتکا نالا چی لاتے، ایشاں آرٹسٹ آرتگ اتاں۔ گڑا ایشاں چون کتا، سلیب آرتگا، سلیب ایر بوتگاں، ایشاں کٹنگ کتگاں۔ اب شما یقین کن، انی 4، 5 سال پیسر گپے، ایشاں ہما سلیب کہ کمزور بیتا، ہما باز چابک دستی سرا، باز مہارت سرا آ کشتا، نوکیں سلیب آئی وت آئی جاگہ جتگ انت آرٹ، جی، کراچی پریس کلب ءَ۔ ہمے وڑا مئے اولڈ بار جو بلڈنگ ہے، یک روچے نی ما چارگ ءَ اتاں، گڑا مئے ایشی کہ آئی ءَ گپ جتگا، آئی گو اے جو بلڈنگ ہے، اے بلڈنگ جو کش روگ ءَ، کش روگ ءَ بوت کائیں بہ کپیت، ایش سرا وزن گیشتریں، ایشی ءَ نوکیں کنسٹرکشن ءِ حوالے ءَ وھدے کہ جنے بلڈنگ نندان ءَ۔ پدا یعنی ذہن ءَ ما اے دات کہ اے وڑیں مئے گورا انگت تک آرٹسٹ ہست انت، اے وڑیں مستری ہست انت، اے وڑیں انجینئر ہست انت۔ نوں چونکہ تئی چیز کہ انجینئرائز کنگ نہ بوتا، آ چیز پش کپتا۔ برٹش اتکا، برٹش ءَ چارتا، اے آرٹ ادا موجود ہے، چوکنڈی ءِ سرا، چوکنڈی ءِ صورت ءَ اے موجود ہے۔ آئی ءَ تئی ہمے آرٹ، تئی ہمے سنگ ترا چہ زرتا، آئی ءَ وتی حوالے ءَ جو سے کنسٹرکشن دیما برتگاں۔ تو اے شے کہ گونڈیں گپ انت، کلچر باز اہمیں چیزے۔ تو جب تک وتی کلچر ءِ توکا ئے، تو گار نہ ئے۔ تو انچوش کلچر ءَ چہ بیگانگی نیمگا رئے، تئی پورے یک نسلے، پورے یک نسلے پریشانی ءِ توکا، یا اے سراسیمگی ءِ توکا، یا اے صورت ءَ آ پکر جنتے ایگزاسٹ بی کہ یک کلچر ءَ چی دومی کلچر ءَ ڈائیورٹ بئیگ ءِ واسطہ باز مشکلات بینت۔ چیا کہ انسان ءِ جو وجود ہے، آ اے کائنات ءِ انوائرمنٹ ءِ گون ہے۔ بلے بلوچ یک دگہ بھی شگانے مردم ءَ جنتے، یک مردمے ردے کارے کو، ایشی وتی رگا کار کو۔ منی خیال ءَ اے گپ ءَ زاناں گیشتر مئے سنگت را، اگاں ما بلوچ سوسائٹی توکا نشتہ، ایشی میار نیش وتی رگا کار۔ نے رگ چی ہے؟ رگا پٹتاں، رگ چی ہے؟ رگ و مئے باز آنا۔ آشی رگ ہمے، رگ وھدے کہ تحقیق کنے چارے، رگ ہمے ڈی این اے، اے 1.5 میٹر ہے جو ڈی این اے رگ ہے، آئی توکا تی صداں سال شری و حرابی، تی پتے کتگیں کار، ماتے کتگیں کار، بلکے کتگیں کار، بن پیرکے کتگیں کار، مطلب ہما عمل کہ بوتا شتا، انی سوتا ما اشکنا، ما اگر دگہ ڈرمے بیاراں بجناں، آ مئے سرا پاد نہ کاں۔ بلے ایشی کہ اے مئے اسماعیل مئے سرا پاد کت کاں۔ وجہ ایشی کہ اے میوزک منی ماتا اشکتا۔ آئی ءِ وجود توکا، آئی ءِ انکانشس توکا اے میوزک نشتا۔ پدا ہمے، پدا مئی توکا نشتا۔ ہمے پدا جستے نوں پدا مئی زاگانی توکا روتے۔ تو ایشی کہ کانشیس یک عشق گندگاں، یک عشق انکانشیسلی چیز منی توکا کائے گیا۔ انکانشیسلی ایشی کہ ما آئینی گنا حیال داری و نہ کنگیا۔ بلے ایشی پدا دور موٹر سائیکل توار کنگے، آ انکانشیسلی داتکا فٹ ہے۔ انچو دگہ جاگہے ما اوشتاتگیں، مجھے یک رندے ما یک جاگہے دور لہتے چیزے توار اچ، اچھا، کراچی یونیورسٹی ءَ بھی اے وڑیں توار ما اشکتا کہ دور اچ بھی موٹر سائیکل توار کئے، اودا ہارن توار کئیت۔ تو انکانشیسلی بازیں چیزے مئے ذہن توکا نشتگاں کلچرلی، آ مئے گورا ایشی کہ ڈائیورٹ بوتگاں۔ او آخری گپا ما وتی جناں، یک ایشی کہ تو ٹائم، اچھا، پاور کہ بیت نا، پاور، طاقت کہ بیت، طاقت کجام بھی صورت ءَ بہ بیت نا، مطلب ما کسی ءَ نہ گوشیں کہ پدا رندا مئے گٹا کسی بگری، مطلب طاقت امپائر بہ بوت کاں، طاقت ملکی بہ بوت کاں، آ یکی وش کہ آ ہارڈلی وتی چیزاں نہ کاری تی سرا مشی نا، جو بکاں لکنے جنانے۔ اے ہارڈلی تی گنا کتی۔ دومی ایشی کہ سافٹلی ترا وشی بکن، تو شری ہے، بکن ترا ثواب رسی، بکن اے جوانیں چیزے۔ بلے پیسر کے مردماں خدا شریں مردماں، ٹھیک ہے؟ اور سافٹ کلچرل، تئی توکا جو کلچرل جو ڈائیورژن کہ آرگ بیتے، آ دو صورتانی توکا آرگ بیتے۔ من کہنا، اچو پیسرا ما ذکر کو کہ مختلف ملکانی توکا ترا جو سے اسکالرشپ دیگ بی، برگ بی، وانینگ بی، شی پشتا، مطلب، رحمدلی نہیں، شی پشتا دنیا ءِ سرا کلچرل ڈومیننسی ہستے۔ نوں شی پشکپتگیں ملک کہ ہستن، آیاں بھی یہ چیز شروع کتا، مطلب، ترکی ءَ اے کار شروع کتا، دگہ بازیں انچیں ملکاں اے کار شروع کتا کہ ما بھی کلچرلی جو استیں وتی چیزانا بیاریں دیما۔ تو پدا ایش کہ یک مائیگریشن کہ بہ بیت، اسد یک مائیگریشن اگہ بہ بیت، مائیگریشن ایش کہ یک گروپ آف the people آ بلے ماس ایگزوڈس بکن، آ شدے صورت ءَ ماس مائیگریشن بکنتے یا جنگے صورت ءَ ماس مائیگریشن بکن، آ دومی ڈگار ءَ کہ کہتے ہیں، دومی ڈگار دگرے، مطلب بلوچ ڈگار کہ اسے ٹرائبل سوسائٹی ہے۔ آ زرخیزیں سرزمین نہ، بلے وہدے کہ آ دومی ڈگار ءِ نیمگا کہ رو، اودا جاگیرداری نظام ءَ، آ اودا ایشی کہ یک کلچرل کنفلکٹ بھی اودا شروع بیتے۔ دومی کلچر ءِ توکا ڈائیورٹ یا دومی کلچر ءَ ڈائیورٹ ءَ بغیر وتی کلچر ءِ توکا بیگ، ہما زمینی حقائقانی گونا وتی کلچر ءَ دیما برگ، آ کمو ایشی کہ رنگنا بدل کنتے۔ ما دوست و ہمبلانی درستانی منتواراں کہ مارا گوش داشتے۔ وشدل بات۔